وممن خلقنا أمة يهدون بالحق وبه يعدلون۔ و مئے پیدا کتگینانی تہا یک جماعتے ہست کہ آ سوجا دینت حقے و پہ ہمئیا انصاف کننت۔ والذين كذبوا بآياتنا سنستدرجهم من حيث لا يعلمون۔ و ہمایاں کہ دروگبندش کتنت مئے آیات، ما کم کما آیاں گریں چہ ہمودا کہ آ نزاننت۔ بزاں اللہ وتی نافرماناں وشحالی داں و سک سیر و سرفراز کنت، ہما اندازہ کہ آ چہ اللہ پہک بیحال بنت۔ نی اناگہ اللہ آیاں وتی عذابانی تہا دزگیر کنت۔ وأملي لهم إن كيدي متين۔ و من وہد دیاں آیاں، بے شک کہ منی تدبیر محکم انت۔ أولم يتفكروا ما بصاحبهم من جنة إن هو إلا نذير مبين۔ آیا غور و فکرش نہ کت کہ آیانی ہمبراہ ہچ گنوک نہ انت، آ و یک ظاہریں ترسینوکے۔ چہ صاحبا مراد اللہ ءِ رسول انت صلی اللہ علیہ وسلم۔ بزاں اگاں اے کافراں غور و فکر بکتیں، گڑا آیاں زبر زانت کہ اللہ ءِ پیغمبر گنوکے نہ کہ گنوک چون اے وڑیں صاف و پلگاریں و گیشتگیں ہبر کنت کہ بلاہ بلاہیں عاقل ای فصاحت و بلاغت ءِ دیما بے وس انت۔ أولم ينظروا في ملكوت السماوات والأرض وما خلق الله من شيء وأن عسى أن يكون قد اقترب أجلهم فبأي حديث بعده يؤمنون۔ آیا فکرش نہ کت آزمانانی و زمین ءِ بادشاہی ءِ تہا و اللہ ءِ ایدگہ جوڑ کتگیں چیزانی تہا و اے ہبر ءِ تہا کہ بیت کنت کہ نزیک رستگ آیانی اجل، نی پہ کجام ہبر ءَ چہ اشیا رند ایمان کاراں؟ چہ اجل ءَ مراد مرگ انت۔ بزاں اگاں اے کافراں اللہ ءِ اے بادشاہتی ءِ سرا پہ دل و صدق غور و فکر بکتیں، گڑا آیاں زانت کہ مئے کفر و شرک ءِ اے راہ دراہ رداں کہ ما گوں اللہ ءَ دگہ شریدار جوڑ کتا۔ حالانکہ بلاہیں خلقت و جہان آئیا ایوکا جوڑ کتگاں۔ اے وڑا آیاں چہ وتی مرگ ءِ ترسا زیت توبہ کتگا کہ چو مہ بیت مرگ مئے سرا بیئیت و ما ہمے کفر و شرک ءِ سرا بمریں۔ چہ حدیث ءَ مراد قرآن پاک ایں، بزاں دلائل ءِ اعتبار ءَ قرآن توحید ءِ مستریں کتاب ایں۔ اگاں یکے سرا اے کتاب کار مہ کن، گڑا آئی ءَ ہچ کتاب تچکیں راہ ءَ آورت نہ کن۔ من يضلل الله فلا هادي له ويذرهم في طغيانهم يعمهون۔ ہر کسا کہ اللہ گار کنت، آئیا پہ راہا کس آورت نہ کنت و ویل کنت آیاں آنی سرکشی ءِ تہا کہ پہ دیم بنت۔